السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته ڳالهين ۾ ڪيترائي ملڪ مدد لاء تيار آهن، پاڪستان ئي باقاعده ٽياڪڙي جو ڪردار ادا ڪري رهيو آهي، ڳالهين جو ٻيهر فيصلو ٿئي ٿو ته سڀني کي آگاهه ڪنداسين. هڪ انٽرويو ۾ پنهنجي بيان ۾ ايراني پرڏيهي ترجمان وڌيڪ چيو آهي ته آمريڪا جو ايران مٿان حملو دفاع نه پر کليل اڳرائي آهي، مختلف ملڪن سان رابطا ڪري پنهنجي موقف جي وضاحت ڪري رهيا آهيون، معاهدن تحت ايران ۽ روس وچ ۾ مختلف شعبن ۾ وسيع تعاون موجود آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران خلاف فوجي آپريشن اڳ ۾ شروع ڪرڻ گهرجي ها، ايران خلاف پابنديون ڪامياب آهن، تهران معاهدو ڪرڻ چاهي ٿو، پابندين سبب ايران تيل وڪرو نه ٿو ڪري سگهي. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته پاڪ ڀارت جنگ ۾ 11 جهاز ڪيرايا ويا هئا، جنگ روڪرائڻ تي پاڪستان جي وزيراعظم منهنجي تعريف ڪئي. پاڪستان ۽ چين وچ ۾ مختلف معاهدن ۽ مفاهمتي ياداشت نامن تي صحيحون، تقريب ۾ صدر آصف علي زرداري جي شرڪت، شرجيل ميمڻ، سيد قاسم، نويد قمر، علي حسن بروهي ۽ ٻيا شريڪ. تعميراتي مشنري صحت جي شعبي ۽ ميڊيڪل ٽيڪنالاجي جي حوالي سان معاهدن تي صحيحون، سنڌ حڪومت جي لائيو اسٽاڪ، فشريز کاتي ۽ چين جي لويانگ ماڊرن بايولاجي گروپ جي جوائنٽ وينچر معاهدو، سنڌ جي سينئر وزير شرجيل راء ميمڻ ۽ چيئرمين وانگ شامپو پاران معاهدي تي صحيحون. حڪومت هڪ ڀيرو ٻيهر پيٽرول 6 رپيا 51 پئسا في ليٽر مهانگو ڪري ڇڏيو. اگهه ۾ واڌ بعد پيٽرول جي نئين قيمت 399 رپيا 86 پئسا في ليٽر مقرر، هاء اسپيڊ ڊيزل جي قيمت ۾ 29 رپيا 39 پئسا واڌ. نئون اگهه 399 رپيا 58 پئسا في ليٽر مقرر، نوٽيفڪيشن جاري، پيٽرول مٿان ليوي ۾ 3 رپيا 86 پئسا لاٿ، ڊيزل تي ليوي ۾ 28 رپيا 96 پئسا في ليٽر لاڳو. سنڌ ۽ بلوچستان جا علائقا شديد گرمي جي لپيٽ ۾، ڄامشورو، شهيد بينظير آباد، سانگهڙ ۽ ٻين شهرن ۾ گرمي پد 4 کان 6 ڊگري سينٽي گريڊ وڌيڪ. ملڪ جي مختلف حصن ۾ اڄ موسم گرم ۽ خشڪ رهڻ جو امڪان. جيواڻي ۾ 46، تربت ۾ 44، دادو ۾ 42، نوابشاهه ۽ حيدرآباد ۾ 41 ڊگري گرمي پد رڪارڊ. ڪراچي ۾ هوٽل اندر جهيڙو، گمبٽ واسي نوجوان گوليون هڻي قتل. گلستان جوهر واري علائقي ۾ گراهڪن ۾ ڏند چڪ بعد جهيڙو ٿي پيو، خانگي گارڊ جي فائرنگ، 22 ورهين جو نجيب ميمڻ مارجي ويو، هوٽل مالڪ ۽ گارڊ سميت ڇهه ڄڻا گرفتار، پوليس واقعي جي جاچ شروع ڪري ڇڏي. ڪنڌڪوٽ ۾ تيز رفتار ٽرالر ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، نينگر ۽ نوجوان فوت، انڊس هاء وي تي نيو سبزي منڊي ڀرسان حادثو، فوتين ۾ اويس ۽ رشيد ملڪ شامل، حادثي ۾ هڪ نينگر زخمي. فوتين جا لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس جو چوڻ آهي ته موٽر سائيڪل سوار شادي جي تقريب ۾ ويندي حادثي جو شڪار ٿيا. لاڙڪاڻي ۾ نوجوان ناري مبينا طور ڦاهو کائي خودڪشي ڪري ڇڏي، نظر پاڙي ۾ 25 ورهين جي مرڪ کوکر گهرو اڻبڻت تان زندگي جو انت آندو، پوليس هڪ عورت سميرا خاتون، فياض علي، ثناء الله ۽ نياز کي حراست ۾ وٺي ڇڏيو. پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪري ملوث جوابدارن خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي. شڪاگو جي شهيدن کي ڀيٽا لاء سڄي سنڌ ۾ ريليون، لاڙڪاڻو، شهدادڪوٽ، بدين، سانگهڙ ۽ جيڪب آباد ۾ ريليون ڪڍيون ويون، ڪنڌڪوٽ، شاهپور جهانيان، هالا، نصيرآباد ۽ باڊهه ۾ به ريليون، کورواهه، رهڙڪي، وڳڻ، فريد آباد، تنگواڻي، ڊگهڙي، ڏوڪري، ڪنري، راڌڻ ۽ ٻين شهرن ۾ ريليون ڪڍيون ويون، پورهيتن سميت سياسي سماجي پارٽين جا ڪارڪن شريڪ، پورهيتن جي اجرت وڌائڻ، بنيادي حق ڏيڻ ۽ سهولتون فراهم ڪرڻ جو مطالبو. پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ واڌ خلاف مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا، لاڙڪاڻي ۾ چنگچي ڊرائيور سراپا احتجاج، گاڏيون بيهاري مظاهرو، ٽائرن کي باهيون. ڪنڌڪوٽ ۾ جماعت اسلامي جي سڏ تي احتجاجي ريلي ڪڍي وئي، حڪومت خلاف سخت نعريبازي، غازي احمد ۾ شهري روڊن تي نڪري آيا، پيٽرول اگهن ۾ واڌ واپس وٺڻ جو مطالبو.